کہ بندہ کملہ ہے وطن تو بیلی نو جڑا خود پردیس ٹرائے چا وہ جڑا خود پردیس ٹرائے چا او دے ٹرن دی ہر مجبوری نو بندہ پڑ کے تیلی لائے چا تے کرو یار دعا میں حسرت دا اللہ وطن تے یار بلائے چا او پردیس دی شاہی تو بہتر نہیں بندہ وطن تے پن کے کھائے چا